السلام علیکم دوستو جيئن تہ مايا تان جو روشن علي لاشاري اسان جي آيل هون حيدرآباد کي ڪم سان ۽ جيڪو آهي اسان گڏ آهي سليم ساگر ۽ جيڪو آهي اسان پنهنجي ڪم لاءِ خاص لاءِ آيا سوچيو سي تہ پنهنجي يوٽيوب چينل جي لاءِ ڪا ويڊيو ٺاهي ڇڏيون هي ڏسو دوستو حيدرآباد توهان کي ڏيکاريندي حيدرآباد جو وڏيون وڏيون بلڊنگون ¡Gracias!